یک قصه واجہ پندی واجہ لال بخش پانوانی ہے کہ اما جنینان سر بستی اسی شرری جنینان وستی و جنینان تو کا حرابین جنینان درکے و لال بخش چوشی کے بیائے تو بیالا کیسے یہ کاران نوکترین شر بچار کے آخری دارے گوڑ سرین منی واجہ دوزی و دروغ بند و حرام واری گیشترین بلے اے ہما وعدے کہ جنین مرد ماسترین بڑی چے کارا ریشن و شپروچ حسمتین کٹی تو کاری دن جنا لوگ بانو کین منی چوکانی ماتین یا کیم لاجو غیرتین پوچ پوشاک و زیور و ٹیک و تل ملین پدستو گڑی آلو کوش جور آبو چمپلین یہ مردہ بزگا گندے مثل چولی چوروین یہ لونٹانی داگے داتگو پتونو شدین یہ حیال زالائے نکمنی چوکانی پیتین پیٹو کی آپ لونکے وشینی بدین مال دنیاو کٹ ہمیں مردے گومنین روچے پر رنگے دابکاں سیلو گردشین وجہ بوکچی بستا کہ مرو سیلا مر روین مرد دلا لاچاریں کہ من جنین بزدگ ہم یقین دانگین زال شتا سیلا مرد گریب لوگ پانگین زال شتا سیلا مرد گریب لوگ پانگین کھائے گسا آپ نیس انڈو جامی کوپگین وجہ شودی ہیرانا مال آئیے لوگ روپگین جنین شتا سیلا شودی ہیرانا مال آئیے لوگ روپگین کہ شاہ پری تری پمنی واسطہ خیر نہیں لٹا کوشتا کہ شاہ پری تری پمنی واسطہ خیر نہیں روچ رو کاراش کئے شپا بازا لوگا یو کہیں روچ رو کاراش کئے شپا لوگا یو کہیں ای ہڈانی دردہ کب تکو بازا نارگین دان دلا کونڈان سربورا رلیے پیریں اڑا ہڈانی دردہ کب تکو بازا نارگین دان دلا کونڈان باز سربورا رلیے پیریں اگا مردی اگا یہ رنگا بی بی گوڑا موتی گہترین اگا مردی اگا یہ رنگا بی بی موتی گہترین یہ جنا سوچی لونڈی نامی وشترین منی واجہ یہ جنا سوچی لونڈی نامی وشترین جن ہمائیں کہ پوتی لوگا گرام پرین پوتی مرد آڈر و پرمان سرین جن ہمائیں کہ پوتی لوگا گرام پرین پوتی مرد آڈر و پرمان سرین مرد رو جائے جنوتی لوگا نیاد کن منی واجہ مرد رو جائے جنوتی لوگا نیاد کن اڑا گونوتی سیاد و وارث و یہ گا پکانت اگا نیامتی ہستے پوتی مرد جوڑ کانت مرد پاد برام سے کھائے جنی حجدہ دور کانت مرد پاد برام سے کھائے جنی حجدہ دور کانت دستی میں گوٹا لو پیدا جیو جانی کانت ساہتی دے میں دستی میں گوٹا لو پدا جیو جانی کانت ای دے میں ہیدانی گو پشک آستی گا پاک کانت ساہتی دے میں نندی تو گپ رپ کانت ای دستانی شودی پا ادب آپو تامی کانت شیشو میں کٹی ریٹویں بو پیشی لکانت وجدلی واپساندہ خدا صحبی روچ کانت وجہ وجدلی واپساندہ خدا صحبی روچ کانت پیسر مردہ پاد کے آسی روک کانت لیس دا آرتا روگنا آرتا مان کانت گرادی شیر چائے روتی مردہ پاد کانت اڑا گرادی شیر چائے روتی مردہ پاد کانت پاد کے وابا مرد رو دستو دیم کانت سنت و پردان وانی ربا یاد کانت داتی ناہاری مرد وا خوب سیر کانت وجہ داتی ناہاری مرد وا خوب سیر کانت مرد رو کارا اڑا گول پری رندہ نوش کانت یعنی جنین پیسر ورا مردین بازک اسی مرد رو کارا گول پری رندہ نوش کانت جن کے اسدار تو بجا رندہ چون کان اسدار جنین اگر اسدار مردوں میں بھی رندہ چا چون کان جن کے اسدار تو بجا رندہ چون کانت
روپی لوگا و ایرانا شودی ساپ کانت گندلا پیچیت منجے سوری ایرکانت گندلا پیچی منجے سوری ایرکانت آپ کاری تو انڈو مٹم پورکانت پوچھانی شودی پا ادب ڈولوگ یگی کانت راوتی دادگوار گورا نندو نیاد کانت پاوتا یک پشکی دوچیت یک ریحی کار کانت مردگا نابودی چشنداری شر کانت مردگا نابودی بی بی چشنداری شر کانت رسکی ساٹی تو زرانی چین تو یر کانت رسکی ساٹی تو زرانی چین تو یر کانت گوڑا قسمتی وشی مولائی دولت دار کانت گوڑا لعنتی ہما مردہ کے چشن زالا وار کانت گوڑا لعنتی ہما مردہ کے چشن زالا وار کانت نے زہری داتو نے کہ پوچانی نوک کانت زہری مجیبائیں دگے ملکان سائل کانت لوگ پا لوگیں نو چونڈی گے پوتی لاپا سیر کانت جن شدہ کوریں نشتک انتظار کانت آجنے اڑا رو کئی کے روام کانت یہ جنے حق کی قیامتا مردہ جوست کانت یہ جنے حق کا قیامتا مردہ جوست کانت نیمی و تر و نیمی چداری ہوشک کانت گفت مولایاں دوزہ تو کئی گرک کانت مردگا شررینے باز جنی ہنچے کار کانت مردگا شررینے باز جنی ہنچے کار کانت آہن نئی زالے وطی چوکا وار کانت آہن نئی زالے کی وطی مردہ لوحت کانت کھٹی تو کاری مرجنی درستنگار کانت صد پشلواری دو صد پشکی ہرچ کانت ہرچی کے مردہ کھٹنو ہشتو موشتی کانت کھائتے پا دوکانا نام مردہ انگا وام کانت مردگا وردہ وجہ اسی مردگا ازگاری بی بی چین جنی واما گر کانت مردگا ازگاری بی بی چین جنینی واما گر کانت مرد پسوجی کی گوشی زال نودی گرند کانت مردی پسوجی گوشی زال نودی گرند کانت لانچی آستی گان للکی کشی جاک کانت مردہ بنام وطا دشمن شات کانت مردہ دل پروش وطا تاوان بار کانت زارگیری مرد رو دگے نوکی سانگی کانت وجہ مردہ دل پروش وطا تاوان بار کانت زارگیری مرد رو دگے نوکی سانگ کانت داتی سونا اشیا مات گوار کانت داتی سونانو اشیا مات گوار کانت منی واجہ یہ ہما شہر کے پا ہما شخصا انچی کار کانت شہر پما شخصا سچی ہنچے کار کانت یہ شہر پما شخصا سچی ہنچے کار کانت شاعر دعایا وط خدا مستجاب کانت آجنو مردان ہر دکان اللہ شرب کانت شاعر دعائیں گو کرم سازیں پرورات ہر کسوتی لوگو جاگاں باتیں برقرار بس کہ وہ لال بخش شاعری گفتارم بیدار سرزمین جاگائے نہیں ہوش کن تو سرا سرزمین جاگائے نہیں ہوش کن تو سرا سلامتو وش دل باتیں منتوار